مو مهم تكون مشهور بقدر ما تكون مؤثر. اليوم نشوف كثير من الناس يسعون خلف الشهرة ويهملون جوانب عديدة ومهمة في بناء شخصياتهم وأنفسهم، بالتالي حتى لو وصلوا للشهرة راح يكونون غير مؤثرين بالآخرين، يعني بالعامية بس شكل بدون مضمون. الإمام علي عليه السلام يقول: قيمة كل امرئ ما يحسنه. هنا يذكرنا الإمام بأن القيمة الحقيقية للإنسان تكمن في مهاراته وتأثيره الإيجابي على الآخرين، وليس في مدى شهرته. يرجع الفيلسوف اليوناني أرسطو يأكد على هذا المعنى ويقول: ما نفعله بشكل متكرر هو ما نحن عليه. من هنا أحب أقول: لا تخلي سعيك خلف الشهرة ياخذك من المعنى الحقيقي للإنسان ورسالته بهاي الحياة. كونوا بخير.